the world now I'm living. Better keep saving. To the end, it's just beginning. Life is getting lighter while the days are getting brighter, yeah. And if it's good, I won't even worry anymore. Took all my cares, still can kick them all out the door. Go on and try. Come tell me what you want. You want to tell you life is overflowing, yeah. I do a dance, oh. We good and used to talk about things, talk about my mind. Now from the world I left behind, I gotta jump for joy and shout aloud and make a sound. Oh, the world can stop me now, no. And all the music right on the feet. When my guitar won't stop my feet, yeah. I'm celebrating, I'm excited about good time to live. Come on, shout it out. Hey, get up, get over, take it out of control today and bring my soul. And now you got me. السلام عليكم، مرحبا بكم الناس الكل. ان شاء الله اليوم comme ça a été convenu اليوم le 3 novembre 2018 كما قلنا وكنا ببليه في الباج نتاعنا الفيسبوك بيانفينيو كندا. اليوم ان شاء الله نحاولوا نعملوا بتيت استيماسيون دي ديلي اللي حاجه تري امبورطون بالنسبه لتولي كانديدا على مختلف المشارب في مختلف المواقع. Mais ils attendent la soumission, mais qui ont déjà soumis leur dossier papier et ceux qui ont déposé les deux sessions en 2016 اللي في mon projet Québec واللي يستناو في délibération des certificats de sélection نتاعهم jusqu'à date. اليوم نحاولوا ناخذوا d'une façon plus ou moins scientifique باش ما نقعدوش ديما في التوقعات. واحد قال، واحد سمع، واحد عنده شكون في الوزارة وعنده شكون. نبدا نحاولوا على أسس ان بو سيونتيفيك نعملوا دي استيماسيون دي بريفيزيون للديلي هذوما وإن شاء الله معناها ils seront concrétisés. هذا شي يخلينا donc juste تعملوا لي دي لايك و دي جيم pour voir si vous entendez تسمعوا فيا ولا معناها نحب نشوف تسمعوا si c'est bon ou non. Juste c'est bon, normalement, c'est bon, ok. ما تنساوش juste اعملوا partage الفيديو هذيا، شجعونا juste pour avoir plus de notoriété. L'information n'est pas sacrée, on diffuse ça gratuitement. Ça n'empêche انتم تنجموا تبوبليوها pour les gens intéressés pour qu'ils aient des informations un peu plus ou moins à jour. هذا هو شنو نحب. كما قلنا في الفيديو هذايا باش نحاول نعطيو لمحة معناها حسب دي كالكول سون با دي لي كالكول معناها سيونتيفيك دان ستاتيسيان معناها شيفروني مي دي كالكول اللي عطاو لي بروف اللي هما بارفوا ils peuvent être صحاح. علاش؟ على خاطرهم بازي سور دي استيماسيون سور دي كالكول سور دي باز فورميل معناها ما نجيبوش بالكلام هكاك ناخذوهم parmi surtout les déclarations, les bases de données, les extractions des informations, les demandes d'accès à l'information, اللي هي خول القانون لأي شخص باش يطالب une institution gouvernementale باش تعطيه l'information في الوقت اللي يحب عليه وهما ils s'engagent de lui répondre dans 20 jours. هذه par obligation légale. هذا شي يخول لنا ساعات يطلبوا معناها لنا دي جون on peut procéder ainsi نطلبوا دي نقولوا un petit sondage, une petite sonde معناها un échantillon في un moment donné باش تاخذ l'état d'avancement. ثم une marge d'erreur ما نقولكمش اللي هما 100% معناها صدق الله العظيم معناها اللي يقولوا عليه صحيح. parfois معناها ils se trouvent débordés surtout pour la collecte des informations un peu délicates ولا تبدا عندهم شحيحة ولا ما جاتهمش de retour de telle sorte يجتهدوا هما ما تاخذوهمش معناها des données exact. علاش؟ على خاطر نلاحظوا parfois dans des déclarations officielles نتاع ministre ولا نتاع responsable de communication يعطيك دي شيفر مثلا تقول لي جابهم هذي. باغ كونتر تلقى في الاكسي عطاك في الدات هذيك ولا في الدات قريبه شيفر معناها اون غروند ديفيرونس ما تقول ما ثماش اون مارج ديغور دو 1 à 5% تلقى مارج نتاع 4000 5000 دوسي اللي هما 5000 سي 6 mois de travail معناها. دونك ناخذوهم هذوما تو لي زانفورماسيون هذوما بتحفظ ناخذوهم جوست بور سو سيتوي باش نعرفوا بلوز او موان. ثم دي زانديكاتور نجمو نقيسو عليهم اللي هو ليتا دافونسمون. ثم لي تيمونياج نلقاوهم
parmi les groupes. ثم بالنسبة les firmes qui maintenant nos clients qui ont reçu des réponses, tout ça, on peut calculer sur cette base. ونحاولوا نعملوا des rapprochements اللي يخولونا on se situe في وسط هالمخاضة والعركة الكبيرة متاع الميدي surtout في هالروتار اللي مش inexplicable attendu mais qui persiste و qui dure معناها هذا هو دونك اليوم باش نبداو باش نفسر لكم عندي ورايا البي دي اف نحاول نفسر لكم اوني ونعملوا اون بتيت استيماسيون كيما قلت لكم راهو سي با اوفيسيال هذا اجتهاد شخصي معناها تاخذوه بتحفظ مي vous n'allez rien à perdre معناها كي تسمعوا les informations. Donc aujourd'hui on va entamer l'explication des nouvelles statistiques. هذوما لقيناهم استشفيناهم من demande d'accès d'information من 28 non excusez, je crois comme je suis trompé dans le PDF. Je me suis trompé dans le PDF. Juste un instant, ça me prend 28, 11, 31, 8. C'est ça. J'ai ouvert le fichier القديم. Juste un instant. Normalement, ADO. Donc, aujourd'hui, on va procéder à l'explication de la demande d'accès à l'information à numéro 14 850 اللي طلبت في le 4/10/2018 أما هي رجعت le 31 août 2018. Donc, je me présente, Anna Shamsidine Chouchen, président fondateur de Talfion. Bienvenue à Canada Immigration, consultant réglementé, autorisé من عند CRCIC في النمرو 526 585 ومن عند الميدي sur le numéro في 11698 ce qui معناها باش ينحي toute confusion avec tous les autres qui propagent des conseils en immigration de façon publique. Donc كما قلت لكم هذه الدوموند d'accès للانفورماسيون اش عطاتنا اللي هما jusqu'au du 1er janvier jusqu'à 31 août تعطات 9060 CSQ certificat de sélection de Québec وقاعد في l'inventaire 5925 demandes en format papier. شو معناها فورما بابي؟ معناها العباد اللي صبوا في لونسي موديل قبل 2015 الكلهم صبوا بالبابي، بعد جات في 2016 دو سيسيون لي دوموند تصبوا ابارتيغ الكونت مون بروجي كيبيك اون ليني هذوك ابري في 10472 دوموند. دونك تم قبل انفونتير كبير قاعدين يليكيديو فيه لحد هذه اللحظه لحد 31 اوت 2018 وصلوا خلاو 5925 اللي هو شيفر يتسمى تري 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 با معناها ils ont pu purger tout l'inventaire اللي عندهم خاطر كان 100,000 à peu près juste un instant c'est bon juste saute c'est bon trop connexion attendez. Donc je crois que l'on a un problème في la diffusion du je sais pas pourquoi نحاول نقص الرام c'est bon juste ok, je crois que l'on a un problème de connexion internet, je sais pas pourquoi. Fais juste retourner c'est bon. تشوفوا maintenant رجعت الكونيكسيون ou non.
تشوفوا فيا توا تسمعوا مليح ولا سي بون؟ سي بون ou non? C'est bon, ok, donc on reprend. Désolé, l'internet خارج على النطاق وعلى القدرة. باهي، كما قلت لكم معناها نرجعوا للدوموند اكسي. هذه دوموند اكسي عطاتنا 9060 دو دوموند سي اس كيو تعطات حتى تكشي 31 اوت، وقعد في الانفونتور ابري 5925 دوموند. نرجعوا على حسب الستاتيستيك نتاعنا، ديما نعمل كونتينيتي نتاع لي زونسيان دوموند اكسي لانفورماسيون مع جديد. نجيو نشوفوا اللي احنا من 11377 دوسي جرات le 28/11/2017 حتى تكشي le 31/8/2018 نلقاو 5925. donc ici ce qui nous met معناها يعطينا سكور معناها nombre de 5452 dossiers traités في 9 شهور. من النومبر هذايا نجمو نستشفوا النومبر de traitement de dossier اللي هو 605 dossiers par mois. معناها من جانفي حتى يكشي الاوت 2018 تريتاو 605 دوسي بار موا. دونك كان نعملو اكسترابولاسيون للنومبر هذايا والموين والروندمون هذايا نتاع الميدي دون لافنيغ نلقاوهم اللي 5452 دوسي اللي مازالولهم في الانفونتير باش يكملوا بعد 7 شهور 15 يوم. دونك 7 شهور و15 يوم ابارتيغ من 1 سبتمبر نلقاو اون دات بوتوار كان يقعدوا في نفس الريتم دو ترافاي هذايا بورتون اللي هو تحت نفسر لكم علاش نلقاو الدات بوتوار باش يكملوا دوسيات البابي الكول لو 15 مارس 2019. هذايا بالنسبه لي دوسي بابي اللي مازال. هنايا ثم اون بون نوفيل نجم نقولها لكم، جوست نعطيكم لمحه هذه على الطابلو صغير. معناها البروبورسيون هذه في الدغنيير في 31 ماي 2017 هذه هي البروبورسيون تاع شاك ريجيون، معناها البورسونتاج نتاعها بالنسبه لي دوسي. كنا نلقاو لي بيي د المغرب في 23% هما لافريك سوبساهاريين والموين اوريون والازي هما الكبار، معناها اللي الاخرين دي شيفر نيجليجابل. دونك الماس الكبيره كانت في لي كات باسان هذوما الكبار. اما الحاجه الباهيه اللي نجم نقولها لكم توا اللي حسب سونداج البارح عملته بالنسبه للسيت نتاع الميدي جي فيريفي تو لي بيي دي سي باسان نلقى اللي بالنسبه للمغربان il y en a zéro dossier en papier en traitement. معناها البابي دوسي بابي نتاع التوانسه المغاربه الجزائريين صفر. معناها الميدي maintenant ils ont entamé معناها كيفاش يقولوا ils ont entamé les dossiers de mon projet Québec. Déjà بدات تجيهم les ça bug vraiment, c'est pénible ça. Ah, je vais changer mon fournisseur d'internet, je crois. C'est bon, رجعت. c'est bon. اوكي دونك نجم نقول لكم نعاود نرجع، سامحوني في الانتربسيون هذه، من بعد نحطها فيديو كومبليت سون كوبيور. ثم مشكله في مع الفورنيسور نتاع الانترنت بورتون سي ان تيرا اقوى ديبي. دونك نرجع للسونداج اللي عملته البارح ونقول لكم اللي الحاجه الباهيه برشا اللي بالنسبه لي بيي د مغرب اليونا زيرو دو دوسي بابيي اون انفونتير. معناها tous les dossiers traités maintenant au niveau de Midi, ils sont des dossiers Mon Projet Québec. المغرب الوراق كمل الانفونتير نتاعهم هما والافريك سوبساريين قاعدوا يتريتيو نورمالمون في الازي والموين اوريون. الموين معناها هذايا السونداج معناها ابارتيغ نقولوا نحن 31 ماي ثم قرابه 6000 دوسي. 6000 دوسي من عندنا سبتمبر واكتوبر دونك à une moyenne de 605 معناها نقولوا on estime اللي هو نقص ل 4700. دونك ici معناها توا le 3/11 نجم نقول اللي ثم 4700 دوسي en inventaire mais qui concerne les dossiers نتاع l'Asie et le Moyen-Orient.
Donc ici, on parle le Maghreb, ils ont déjà commencé les dossiers depuis avril 2018, où se عطاو les listes des documents personnalisés, où les dossiers en inventaire, ils ont été liquidés. صفر, il n'y en a plus de dossiers papier en inventaire بالنسبة les pays de Maghreb. هذه حاجة باهية برشا، معناها les attendeurs نتاع mon projet Québec راهم les dossiers نتاعهم راهم en traitement. La bonne nouvelle. Donc, il ناخذوا en considération هذوما ونرجعوا les demandes d'accès à l'information numéro 85506 288 04 27 نجموا نعملوا des estimations بالنسبة للدوسي mon projet Québec. بالنسبة لتونس تصبت le 13 6 2016 189 demandes وتصبوا le 16 août 2016 112 demandes في mon projet Québec pour un total de 301 demandes. Maintenant, les estimations ou les premiers dossiers qui ont reçu leur certificat de sélection de Québec, ils ont justifié un délai de 32 mois de traitement pour avoir le CSQ. Donc ici, pour ceux, les attendeurs de 13-6-2016, ils attendent à avoir leur CSQ fin février 2019. Pour ceux qui ont déposé fin août, ils يستناوهم après 2 mois, fin avril 2019. معناها ما عادش برشا، مازال à peu près 2 mois pour avoir les premiers CSQ. هذايا كان قاعدوا في الريتم ordinaire de traitement. ينجموا يقويو كيما ينجموا يطيحوا selon les décisions de ministre. كيما تعرفوا ثما ministre جديد، هذايا اللي خلى un peu de perturbation dans le rythme. أما ça n'empêche اللي ما عادش معناها تطول. Il y aura une grande vague de CSQ. نقولوا من هنا لآخر العام، كان ما خرج شيء قبل les fêtes de fin d'année بعد رأس العام c'est sûr ثما une grande vague نقول لكم علاش نتاع CSQ باش تجي، والعباد الكل ils auront sûrement leur CSQ ولا des décisions soit des refus, des intentions de rejet ولا des rejets. بالنسبة les Algériens نقولوا اللي le 13 juin 2016 دخلوا 479 le 16 août دخلوا 187. Il y en a 666 demandes في mon projet Québec. بالنسبة les Algériens les mêmes statistiques معناها يدخلوا خاطر c'est un peu معناها c'est le nombre de demandes il est minime. Donc avec le rythme de traitement, eux aussi ils auront leur CSQ entre février et avril 2019. Le Maroc بالنسبة للماروك ثما 301 demandes في 13/6 تصبت، ثما 185 486. Ils garderont les mêmes objectifs, les mêmes échéances. اليوم février, entre février et avril 2019 ينجموا يبداو يخرجوا في CSQ بالمسبق. أما صعيب ياسر نتصورها أنا entre معناها deuxième quinzaine de décembre وفي janvier غاديكا معناها يبداو يخرجوا un peu CSQ peut-être les domaines prioritaires, mais une vague نجم نتوقعها باش تجي في février, entre février et avril 2019. Donc pour les dossiers في الموين-orient هذايا شنو حبيت نقول من قبيله، معناها قلنا حسب statistique ثم à peu près 4800 demandes مازالوا في الانفونتير يتراتيو فيهم. معناها بالريتم هذايا ال 4000 تحب لهم à peu près 6 mois باش يكملوا. دونك كي نوخروا ب 3 mois pour donner la liste des documents personnalisés، معناها نقولوا احنا من كيفاش نقولوا توا احنا قلنا في ال 4000 في نوفمبر sur 6 on dit 6 mois تنقص منهم 3 نوفمبر ديسمبر janvier février زاد نستناو les listes des documents personnalisés بالنسبة لمون بروجي كيبيك الموين-orient والازي. هذايا اش نتصور منهم، معناها من هوني au début de 2019 sûrement تجيهم les listes des documents personnalisés. هذايا الحاجة الباهية. Donc ici نحب نلاحظ حاجة اللي الموين دو تريتمون دي دوسي بابي تعدى من 922 قبل العام اللي فات ل 605. Donc les équipes qui traitent les dossiers كانوا يعملوا في روندمون 920 دوسي ولاو يعملوا في 605. شنو معناها؟ قلنا معناها نفهموا المرونية اللي عطاو un tiers des ressources humaines qui traitent les demandes معناها de façon régulière عطاهم les dossiers Mon Projet Québec. Ici, on peut estimer qu'il y a une moyenne de 307 dossiers Mon Projet Québec
qui sera traité par mois. Donc 307 في 16 mois نلقاو 4912 dossiers reste كيفاش نقولوا احنا estimation de nombre traité معناها النومبر دو دوسي تريتي في المون بروجي كيبيك نقولوا من 6 2017 اللي هي الدات نتاع كومون ديراج نتاع l'accès de l'information jusqu'à 31/10 نقولوا 4912 dossiers تريتيوهم معناها في المون بروجي كيبيك من 10472 demande générale نقولوا توا مازالت لهم 5560 dossiers à traiter. Ici نقولوا حاجة باهية برشا هذه الشيفر هذوما يفرحوا علاش خاطر كي نرجعوا les objectifs stratégiques نتاع الميدي بالنسبة ل 2018 نلقاوهم اللي هما قايلين لازمهم يكسبتيو 26900 CSQ لازمهم يعطيو 26900 CSQ بالنسبة للبروغرام Travailleurs Qualifiés du Québec avec un nombre total de résidents de 50 000 mais travailleurs qualifiés باش يعطيوهم 26900 دونك حتى شي لجوان نلقاوهم عطاو 9060 دونك من جوان حتى شي 1 مارس لازمهم يكسبتيو ويعطيو 17840 CSQ هذا شنو يخولنا اللي احنا نقولوا ثم une grande vague de CSQ باش تجي dans les prochaines semaines كما قلت لكم سواء في الدوزيام كانزين نتاع ديسمبر سواء بعد راس العام نتصور ثم une grande vague كبيرة معناها باش تجي CSQ على بعضهم tout le monde auront leur CSQ au début de l'année prochaine كان نعملوا ان ايفور اما صعيب ياسر خاطر ان نوفو مينيستر نورمالمون ثم ماتنون معناها فاز ديكسبليكاسيون في المينيستير هذا يخول لنا نقولوا ديبي 2019 ان شاء الله العباد الكل ils auront leur CSQ ومعناها ويتعداو للمرحله اللي بعدها اللي هي ليتاب فيدير دونك ايسي pour les arimistes هذوما اللي توا محلوله لاغيما اللي تحلت لهم من 18 سبتمبر قاعدين يعملوا في الكرياسيون دي بروفيل نتاعهم لي ريسبسيون كيفاش نقولوا احنا الريسبسيون دي انفيتاسيون بالنسبه للديكلاراسيون دانتيغي اوكين دوني اوفيسيال وهنا عندنا مشكل اللي هو لحد هذه اللحظه مازلنا ماخدين حتى انفورماسيون اوفيسيال من عند الميدي اللي هي comment ils vont rapprocher voilà comment ils vont calculer les scores de pondération في وسط الباسان أريما صحيح عندنا لي سوي داكسبتاسيون اللي هما على أساسهم الكيبيك باش تقبل الكانديدا أو نو اللي هما لي سوي داكسبتاسيون probabilité et les seuils d'acceptation مي قبل هذاك il y aura une extraction l'extraction normalement تكون sur des bases تاع critères calculables لحد هذه اللحظة الجري دو بونديراسيون اللي نجم نقولها اللي هي سيستم دو كلاسمون جلوبال كيبيكوا كي نعملو مقارنة مع سيستم اكسبريس فيدرال مازال ما عندناش فيه حتى سكور ما عندنا فيه حتى ديتاي ما عندنا فيه حتى كومونيكي وزير قالوا جديد يستناو في لي ديسيزيون يستناو يمكن دي بروبوزيسيون محتونين سي تا لوي دو ديسيدي نتصوروا باش ياخذ ان بو طون pour s'installer وباش يعمل باش ياخذ une bonne décision mais jusqu'à date مازالت ما عندناش الدات l'information هذيك نتصورها une fois publiée automatiquement بعدها ça va pas tarder les extractions ou les invitations des déclarations d'intérêt يبداو يتبعثوا هذه من ناحية نقولوا مش مسيبة بالمهموتة علاش على خاطر من هنا لمارس 2019 l'inventaire والمون بروجي كيبيك كلهم ils seront liquidés normalement traités. Donc, ils auront l'obligation de donner un préavis de 30 jours. Donc, ils doivent fournir des invitations pour assurer la continuité de leurs ressources. Et JCJ ou les équipes نتاعهم توصل لمارس ما عادش عندهم دوسيات pour les traiter كلها تقعد ما تخدمش. C'est pas logique. لازم يعملوا الحبل على الجرار ويعملوا ils assurent la continuité du travail. Donc, نستناوهم les réceptions des invitations ما يوخروش زادا لازم المينيستر ياخذ décision au plus bref délai entre décembre كما قلت لكم دوزيام كانزين كان موصلوا لي فيت دو فان داني تعداو ديريكتومون جانفي في لي بروميير سيمين نتاع 2019 il y aura du nouveau c'est sûr هذا هو بالنسبة
لليوم en ce qui concerne les statistiques. كما قلت لكم ما تاخذوهاش على اساس اللي هي مسلمه صدق الله العظيم، معناها ce sont des estimations des prévisions personnelles عاملينهم هنايا. من اجتهد وأصاب فله أجران، من اجتهد ولم يصب فله أجر واحد. التجربة متاعنا برهنتنا اللي توجور سي اون كالكول نلقاو اون مارج ديغور صغيرة، معناها اون تومب بيان دون لي زيشيونس، معناها نجيبو بلوز موا صحيحة اكزاكتومون. ان شاء الله تقعد المنوال هدايا. سا نومبيش il y en a des variables qu'on n'a pas pu prendre en considération خاطرهم ils ont été pas communiqués وما عندناش ليهم accès، soit le grille اللي هي très confidentiel، les décisions المينيستر، السيتواسيون اورغانيزاسيونال نتاع الميدي مع المخاضة نتاع التبديل نتاع المينيستر والاستراتيجي، وكانت غوفرنمون متفتحة الهجرة ولا تحبش تعمل ريستريكسيون، هذا كله ما نعرفوش شنو هو لي غوتومبي نتاعهم. هذا كله نسوقوه بتحفظ ان شاء الله يحد لكم. اما الحاجة الباهية اللي نجم نكونكريتيزيها ونقولها ونفاليديها اليوم اللي لانفونتير نتاع لي مغربان بابي وفي راهم يخدموا في المون بروجي كيبيك، والمون بروجي كيبيك النومبر ني با اوسي امبورطون بور لي تريتي رابيدمون، معناها ان ريتم نورمالمون 900 دوسي بار موا يكملوهم قبل لا فان داني، وهذا لوبجيكتيف نتاعهم اللي قالوا عليه من قبل، ما نتصورهمش باش يزيدوا يطولوا في هذا. دونك pour finaliser, inventaire pour les Maghrébins ou fait papier يخدموا في المون بروجي كيبيك. لي مون بروجي كيبيك اللي جاتهم وحدات باش تجيهم لي سي اس كيو entre normalement entre février et avril 2019. بالنسبة للزاريميست إن شاء الله les invitations يبداو soit آخر ديسمبر أو ديبي العام الجديد، أما à condition qu'il déclare la grille de pondération جديدة. نتصورهم كي بيبليوها اوتوماتيكمون بعدها دون فاسون معناها جمعة ماكسيموم 10 أيام يوليو ياخذوا لي اكستراكسيون. بالنسبة للاستراتيجية نتاع المينيستير ce sont des stratégies qui ont été validées، دونك حتى الجوفرنمون جديد ما ينجمش يتدخل في لي بريفيزيون معناها ولي بلانيفيكاسيون تاع 2018. هو باش ينجم يتدخل كان في 2019، وحتى لو كان باش يتدخل اللي معناها عطاو لحد الان 9000 دوموند، نقولوا هما 26000 بلانيفي، نقولوا هبطوهم لل 20000 اليونا 13000 سي اس كيو قبل avril 2019. Donc, بالنسبة للمغربان معناها ils sont minoritaires devant le nombre، donc ils ont des bonnes chances d'avoir leur CSQ إن شاء الله في أول العام. هذا هو بالنسبة لليوم. كما قلت لكم بارتاجيو الفيديو هذايا، انسكريفيفو للباج للشين يوتيوب نتاع Bienvenue Canada. بالنسبة لي كانديدا نتاع Bienvenue Canada Immigration dans tous les pays، juste une information, on a presque à 90-95% finalisation de déposer les demandes à RIMA. Juste, tout le monde, ils auront eu leur PDF récapitulatif. Donc, معندكم تخافوا نكونوا حاضرين إن شاء الله les déclarations d'intérêt اللي نقصتوا des documents ولا des justificatifs يجيبهم لنا. Ça c'est que. En ce qui concerne le bureau de source, il est momentanément fermé jusqu'à nouvel ordre pour motif de rénovation. Pour tous les candidats, ils contactent au central Ariana Tunis, ou pour les conseils, il y aura des conseillers pour les assister pour la finalisation ou le suivi de leur dossier. هذا هو بالنسبة اليوم. نتمنى لكم إن شاء الله التوفيق وإن شاء الله تتحرك الأمور، و à la prochaine إن شاء الله. Merci. Keeps giving, even close to the end, it's just getting light.